جناب۔ ماشاءاللہ جی، روپیال ہوٹل نی بلڈنگ نے بالکل نال ہے، اے نال روپیال ہوٹل ہے، اس نے نال جناب ہے بھائی ہوراں نی شاپ ہے۔ چیک کرو جناب، فائنل لک۔ چلو۔ Thank you, sir جی۔ Thank you, thank you, sir جی۔ Thank you, جزاک اللہ خیر۔ Thank you, thank you. آؤ بیٹھو۔ آؤ، بسم اللہ، بسم اللہ۔ Thank you. Thank you, جزاک اللہ خیر۔ Thank you. جس طرح شہراں نیاں لائٹاں جیڑیاں نا، سٹریٹ لائٹاں آن ہوئیاں نے، اس طرح جیڑی کس بن نیاں جیڑیاں لائٹاں نا سامنے تساں کی نظر آئی رہیاں نے، ساریاں خراب ہوئیاں۔ تے اگر ارباب اختیار تک آواز پہنچے، تے یہ ریکویسٹ ہے کہ پلیز انہاں لائٹاں کی بھی آن کری چھوڑو۔ کیونکہ آنے والے وطن نال محبت ایمان نی نشانی جیڑی ہے۔ بالکل۔ تو بہرحال اس وجہ تو محبت ہے کہ جی ایک جیڑا کم ہے نا بہت ضروری ہے کہ یہ چیز ہونی چاہیے، ساری عوام، اپنے عوام کو فائدہ ہوسی اس چیز نا جی۔ صحیح ہے۔ تو اس وجہ تو اساں الحمدللہ دعا کر رہے ہیں کہ اللہ کرے جلدی مکمل ہوئے۔ سنیا کہ آنے 14 اگست اس نی اوپننگ ہوسی۔ انشاءاللہ، پوری کوشش ہے۔ انشاءاللہ، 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 اللہ چاہے تو اساں اتھے ہوساں، موجود ہوساں۔ انشاءاللہ۔ دل کرنا رواں، پر اے کہ مجبوری ہے، مجبوری ہے، اتھا بھی اپنیاں فیملیاں، کاروبار ہے۔ جی۔ تے اساں کی جانا پینا ہے۔ بالکل۔ تے انشاءاللہ زندگی رہی تے پھر واپس ایساں۔ انشاءاللہ۔ یہ وطن اپنا ہے، اس طرح ساڑی پیدائش ہے اور انشاءاللہ اساں کی پاکستان نال، اپنے ملک نال، اپنے گاؤں نال پیار ہے۔ تے ویور کی یہ آکھساں کہ انہاں کی ذرا زیادہ زیادہ لائک تے سبسکرائب کرو۔ بہت شکریہ۔ قاسم بھائی بہت اچھے انسان ہیں، دل والے انسان، محبت والے انسان ہیں۔ اللہ آپ کو لمبی زندگی دے اور آپ کو سدا سلامت رکھے۔ ہماری دعا آپ کے ساتھ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنی پہ ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 6 فروری 2026 اور دن ہے جمعے نا۔ ماڑی طرفوں تساں ساریاں کی جمعہ مبارک۔ اپنیاں دعاواں وچ میکی لازمی یاد رکھے۔ تے جناب، اج نا ولاگ بہت زیادہ اسپیشل ہے، اور جس طرح کہ تساں ٹائٹل اور تھمبنیل تکیا ہوسی کہ جناب، رٹھوعہ ہریام برج نی اپڈیٹ بھی ہے، اور اس تو بعد جناب ایک سفر پر بھی اساں جائی رہے ہاں۔ بالکل جناب، گھروں میں ولاگ سٹارٹ کری رہے ہاں، رستے نے ویو بھی تساں دساں، اور پھر جناب اج جاساں چکسواری اس تساں کی لئی کے۔ تے رستے نے جناب تساں کی نظارے بھی دساں، اور اس تو بعد جناب تساں نی ملاقات کراساں جناب غفور حسین صاحب نال۔ جس طرح کہ تساں کی دسیا سی کہ غفور حسین صاحب اور جناب انہاں نے جڑے بھائی ہن نا، او عمرہ کری کے آئے سن۔ تساں کی لاسٹ ایک ولاگ اس نے دسیا سی۔ اور جس طرح کہ تساں کی دسیا سی کہ غفور حسین صاحب اور انہاں نے بھائی جڑے او عمرے واسطے آئے ہوئے ہن، انگلینڈ تو، اور بالکل شارٹ جا انہاں نا ٹرپ ہے جناب پاکستان نا۔ اور گزشتہ دناں چ میں گیا ساں انہاں کی مبارکباد دینے واسطے، لیکن اس دن انہاں نال ملاقات جڑی ہے نا، او کوئی تفصیلی نہیں سی ہوئی سکی۔ جسٹ اساں مبارکباد دی کے واپس آئی گئے ساں، کیونکہ انہاں نی صحت بھی نہیں سی سیٹ، اور اس تو بعد جڑا نا گھرا چ کچھ رش بھی آیا سی۔ تے سارے تو پہلے جناب تکو تساں، جڑا لاسٹ ڈے اساں گئے ساں نا، تقریباً 2 ہفتے پہلے، جس طرح انہاں کی مبارکباد دتی اور انہاں ویلکم کیتا سی، سب تو پہلے جناب او ویو تکو۔ جزاک اللہ۔ ٹھیک ہو، کل میں مل لواں، پھر تساں نی ریسپشن کر رہے ہیں۔ Thank you. ٹھیک۔ Thank you, جزاک اللہ۔ Thank you, sir جی۔ Thank you, thank you, sir جی۔ جزاک اللہ۔ Thank you, جزاک اللہ خیر۔ Thank you, thank you. آؤ بیٹھو۔ آؤ، بسم اللہ، بسم اللہ۔ Thank you, thank you. جزاک اللہ خیر۔ Thank you. Thank you, جزاک اللہ خیر۔ Thank you. دو حاجیاں نے درمیان۔ جی جناب، تساں تکیا ہوا ہے کہ کس طرح جناب انہاں ساڑی ریسپشن کیتی اور اساں گئے ساں جناب مبارکباد دینے واسطے، اور مڑی کے جناب انہاں نال ڈیٹیل نال گپ شپ نہیں سی ہوئی کیا کہ انہاں اچھنا سی رٹھوعہ ہریام برج پر، بالکل جناب سائٹ وزٹ بھی انہاں کرنی سی اور پھر اتھا آنی کے جناب اساں گپ شپ لانی سی اور ولاگ جڑا نا او کمپلیٹ کرنا سی۔ تے لیکن انہاں نی کوئی مصروفیت ہی اج رہی کہ بالکل شارٹ جا ٹائم سی۔ تے اج جناب انہاں نی واپسی ہے انگلینڈ واسطے۔ تے جائی رہے آں جناب انہاں کی ملنے واسطے، اور نال جناب تساں نال وی انہاں نی ملاقات کراساں۔ جانیا تساں کی رٹھوعہ ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ ہے نا، او وی تساں نال شیئر کرساں۔ تے کمپلیٹ ولاگ واچ کرنا وے، بہت زبردست ولاگ ہونے آلا وے۔ تساں ساریاں کی میں ویلکم آخنا اج نے ولاگ وچ۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا سفر۔ جی جناب، سٹارٹ ہوئی گیا سفر ساڑا اور ڈائریکٹ جائی رہے آں اتھوں بن آلی روڈا پر۔ ہاں، یہ جتنا ایریا تکنے پے نا، اتھا تک پانی ہونا وے، یہ روڈ ساری ڈب جانی ہے۔ پھر جس طرح پانی ڈھلنا نا، تو پھر یہ مڑی کے دوبارہ خالی ہونی ہے۔ اس طرح یہ رستہ تساں کی پتہ نا بند ہویا ہونا۔ تو کافی دفعہ میں تساں کی جس طرح 1242 پر سی نا پانی، تو میں اس طرح ویو کرایا سی تساں کی۔ فائنلی تساں ویو تکن لگے ہو جناب رٹھوعہ ہریام برج نا، اور بڑا خوبصورت جا ویو۔ اور رٹھوعہ ہریام برج پر جناب اج چانس ہے کہ اگر تے رزلٹ آئی گیا نا کنکریٹ نا، تو پھر انشاءاللہ سٹریسنگ ہوسی، اور اگر سٹریسنگ ہوئی نا تو پھر انشاءاللہ تساں کی اپڈیٹ دیساں مکمل۔ میں کہا تساں کھلی کے تو ویو تکائی چھوڑیے، منگلا ڈیم نا وی اور رٹھوعہ ہریام برج نا وی۔ اچھا، ہن جلنے آں، اپنے سفر کی جاری رکھنے آں۔ کیبلاں نی سٹریسنگ اج ہوئی سکنا کہ سٹارٹ ہوسی، اور ہن سٹریسنگ وچ وی نا کافی ٹائم لگسی۔ جس طرح کہ تساں کی پتہ نا کہ ہن لینتھ جیڑی ہے نا کافی زیادہ ہوئی گئی ہے۔ پہلے تاں شارٹ سن اور 3-4 گھنٹے سٹریسنگ ہوئی جانی سی، لیکن ہن جیڑا نا اس طرح سٹریسنگ پروسیس جیڑا نا کم از کم وی جیڑا نا 1 دن پورا یا 2 دن جیڑے نا او لگسن اس نی سٹریسنگ کی۔ اس سائیڈ پر ہے جناب کنکریٹ پلانٹ۔ اچھا، جلنے آں، تکنے آں کہ اس لے کنکریٹ پلانٹ پر کیا ہوئی رہیا ہے اور تساں کی اپڈیٹ دینے آں۔ ماڑی جتھا پارکنگ ہونی ہے، اتھا وچ گڈی کھلتی ہے، میں ہتھی کھلانا وا۔ اچھا، ہن جلنے آں اندر، تساں دینے آں اندر نی اپڈیٹ۔ جی جناب، رکی گئے آں کنکریٹ پلانٹ پر۔ تکن لگے ہو جناب، اندر جائی رہے آں۔ اور سامنے تو ادھر تو خاموشی ہے، لیکن اس سائیڈ پر تکنے جناب کہ فٹ پاتھ سلیباں اور کالم جیڑے نا بہوں دھیاڑے ہوئی گئے ن، تساں کی اپڈیٹ نہیں سی دتی۔ تکو جناب، اجے تک بنن لگے ہوئے ن۔ واہ۔ آ دیکھو جی، اج نا ٹارگٹ جیڑا نا وہ پورا ہوئی رہیا ہوئے، اے وچ تھوڑے رہی گئے ن، باقی تکن لگے۔ السلام علیکم، کیسے ہیں بھائی؟ سب ٹھیک ہے؟ ابھی مکمل نہیں ہوئے؟ اچھا، کالم بھی ابھی بنائے ہیں۔ اے دیکھو، کالم اے اجے رہنے نے، ہن بناسن۔ اے دیکھو۔ یہ ویسے اج نا سرپرائز وزٹ سی۔ ویسے تو میں پراپر پلاننگ نال اچھنا ہونا وا، اور صبح مارننگ ٹائم، اور جس لے کنکریٹ وغیرہ بھرنے ہونے ن، اور کالم جیڑے نا، اتھا ساری سیٹنگ وغیرہ کرنے ہونے ن۔ یہ ویسے جیڑا نا صبح 6 بجے سٹارٹ کرنے ن، اور کسے طرح نا تساں کی صبح 6 بجے آنی کے وزٹ کراساں کہ کس طرح جناب انہاں کی اتھوں چانے ن، انہاں نے سانچے جیڑے لگے نے انہاں نی سائیڈاں پر، انہاں کی باہر کڈنے انہاں سانچیاں ساریاں کی۔ یہ فریم پھر نویں جگہ رکھنے ن، پھر مڑی کے اس نے اندر جیڑا سانچا بنتیا ہوا ہے جناب، جیڑا جالا بنتیا ہوا ہے نا، وہ جالا لانے ن۔ ٹھیک ہے، سیم یہ ورکنگ جیڑی ہے نا ہونی ہے فٹ پاتھ سلیباں نی، اور یہ ہی جناب ہونی ہے کالماں نی۔ ٹھیک ہے۔ بہت صاف ستھرا اور بہت زبردست یعنی کہ کم کری رہے ہیں۔ تکو ایک نا ایوریج سیٹ کیتی سی اور اس سے ایوریج پر جیڑی کہ کم کرنے لگے ہیں۔ کہ جس طرح تساں کی پہلے بھی تساں فٹ پاتھ سلیباں نے تکیا ہوسی نا ولاگ کہ 20 جیڑیاں نا او بنانے جناب فٹ پاتھ سلیباں، ٹھیک ہے۔ اور ہر روز جناب 10 جیڑے نا او کالم تیار ہونے ن۔ ایسی ایوریج انہاں سیٹ کیتی ہوئی ہے کہ بہوں زیادہ برڈن وی نہ ہوئے، اور جس لے بہوں زیادہ کٹھا کم سٹارٹ کرنے نا، اس لے فیر کم جیڑا نا او اس لیول نا نہیں ہونا۔ لیکن انہاں ایک ماشاءاللہ ایک ایسا لیول رکھیا ہوا ہے کہ ہر روز جناب فٹ پاتھ، سلیباں اور کالم جیڑے نا او بننے رہنے ن۔ اور اے تکو نا، اے ہن جیڑے کلے نے سن، بلکہ یا 2 دن پہلے نے سن، اے جناب اے تکو انہاں کی کڈیا نے باہر۔ اور اے آلی کنکریٹ وی اسے طرح تیار ہونی ہے جس طرح نارمل کنکریٹ تکنے ہو نا تساں، اس طرح سیمپل لینے ن، فیر انہاں کی سلنڈراں چ بھرنے ن۔ سیم ایہا جیڑی اے فٹ پاتھ سلیباں، یعنی کہ کوئی وی کنکریٹ ہونی ہے نا، اس نے سیمپل مسٹ لینے ن اور فیر اس کنکریٹ کی وی ٹیسٹ کرنے ن کہ خدا نخواستہ اس نے کوئی مسئلہ نہیں ہے۔ ہر چیز جیڑی ہے نا، او ٹیسٹ کری کے فیر جناب اے کنکریٹ ہونی ہے۔ اور ایوری ڈے جناب اے پروسیس ہونا وا اتھے۔ اور اے تکن لگے ہوساں کہ کتنی بڑی تعداد جیڑی ہے نا، او بنائی ہے انہاں۔ جی ویورز، فٹ پاتھ سلیباں جیڑیاں نا، او ساریاں مکمل ہوئی گئیاں۔ گل خان بھائی ہن تکن لگے ہو، فنشنگ کری رہے نے۔ اے تکو نا، فنشنگ ماسٹر۔ اے تکو کیسی لک آئی رہی ہے۔ ماشاءاللہ۔ ہن کالم نے جیڑے، او سٹارٹ کرن لگے نے۔ اے جناب، ہن پہلا کالم جیڑا نا، او سٹارٹ ہویا وا۔ اے دیکھو۔ اے جیڑا وچ مار رہے نا پے کھونچا جا، اے سمجھو کہ وائبریٹر نا کم کری رہیا۔ اے تاکہ صحیح وچ دیکھو کس طرح ایڈجسٹ کری چھوڑنے نا ہر گیپ نے اندر، جس طرح وائبریٹر مارنے نا، جس طرح ٹاپ اپر کنکریٹ ہونی ہے، تاکہ کنکریٹ صحیح بہی جاوے۔ اس طرح اس نے نال دیکھو کس طرح ایڈجسٹ کرنے نے کہ بالکل تساں تکی نا انہاں نی فنشنگ، اے سامنے تکو۔ بالکل جناب، سوال نہیں پیدا ہونا کہ اس نے اندر کوئی نکا جا سوراخ وی ہووے، کوئی گیپ ہووے۔ اے تکی ہے جناب اج نی تازہ ترین اپڈیٹ۔ میں سوچیا کہ ٹاپ آلی سائیڈ اپر تے بے شک اجے کم جیڑا نا او اگے نہیں چلیا، کیونکہ ہوئی سکنا کہ جمعے تو بعد اچھنی ہے ہن رپورٹ، تے فیر جیڑا نا سٹریسنگ کرسن۔ تے اے ساری صورتحال جناب تکی اساں۔ تے سفر ساڑا جیڑا نا اج اگے کافی ہے، کمپلیٹ ولاگ اساں واچ کرنا میں۔ ہاں جی، ہن واپس فیر بننے آلی روڈ پر، اور اج اساں جاساں جناب اس سائیڈ پر، کیونکہ اساں جا ہی رہے ہاں چکسواری، اور تھرو آؤٹ اسے روڈ پر ہی جاساں، اور اگوں جائی کے نا فیر اجوا گارڈن کولوں اے روڈ جڑی جانی ہے اوپر مین کوٹلی روڈ ہے نے نال۔ اے ساری اپڈیٹ دتی ہے اساں کی رٹھوا ہریام برج نے بارے چ، اسیں دسیا کہ اج کیا کم ہوسی۔ انشاءاللہ اگر کنکریٹ نا رزلٹ آئی گیا، اگر نہ آیا تو فیر ہوئی سکنا کل سٹریسنگ سٹارٹ ہوسی اور فیر گینٹری جیڑا نا 11ویں سیگمنٹ چ جاسی انشاءاللہ۔ اور باقی جناب، جیڑا فٹ پاتھ سلیباں نی جیڑی تیاری ہے نا، او اجے تک جاری ہے جناب۔ کالم وی بننے پے، ساری صورتحال تساں کی دسی ہے۔ اور انشاءاللہ کسے دن نا مارننگ ٹائم جیڑا صبح نا ارلی مارننگ 6 بجے آنی کہ تساں کی سارا اس طرح سٹارٹنگ جیڑا ویو ہے نا، او وی دساں انشاءاللہ۔ اچھا، ہن تھوڑا جہا جلی کے نا اگے خالق آباد تو اگے جا بن آلی روڈا تک، فیر تساں کی دوبارہ ویو دسنے آں۔ موسم بہت زبردست ہے اج نا، تکن لگے ہوساں کہ جناب آسمان صحیح بلو ہویا ہے۔ ہن جائی رہے ہاں جڑی کاس بن اپروں۔ اس تو پہلے وی کافی دفعہ ریکویسٹ کیتی ہے، ہن اگین اساں نی ایہہ ریکویسٹ ہے، جس طرح شہراں نیاں لائٹاں جیڑیاں نا، سٹریٹ لائٹاں آن ہوئیاں نے، اس طرح جیڑی کس بن نیاں جیڑیاں لائٹاں نے سامنے تساں نظر آئی رہیاں نے، ساریاں خراب ہوئیاں۔ تے اگر ارباب اختیار تک آواز پہنچے تے یہ ریکویسٹ ہے کہ پلیز انہاں لائٹاں کی بھی آن کری چھوڑو۔ اسلام گڑھ بازار پہنچی آئے ہاں۔ پل بنی گیا نا ساڑا، تے پھر میرپور تے اسلام گڑھ ہک ہی ہوئی جاسی، کیا خیال ہے؟ جی ویورز، اسلام گڑھ بازار تساں تکیا سی اور ہن اساں پہنچے ہاں رڑا۔ میں کہا تساں نی وی بہت یاداں ہوسن انہاں علاقیاں نال، انہاں روڈاں نال۔ تساں کی وچوں وچوں جیڑا نا روڈ ویو جیڑا نا او وی دساں چلاں تاکہ تکی لو جناب کہ جیہا جے علاقے چھوڑی کے گئے سن، اوہ جئی ہے نا جی۔ اے رڑا نی جامع مسجد ہے۔ اور اے جناب مین سٹاپ، مین بازار رڑا۔ جس طرح کہ جناب تساں کی دسیا سی کہ جائی رہے ہاں غفور حسین صاحب کی ملنے واسطے، اور اج جناب انہاں نی واپسی ہے اور الوداعی ملاقات بھی ہوسی، اور الوداعی ملاقات نے نال جناب انہاں نال تساں نی ملاقات بھی کراساں۔ فائنلی پہنچی آیا کالونی چوک چکسواری۔ بس جناب تھوڑا انتظار رہی گیا وے اور ملاقات کرانے آں تساں نی جناب غفور صاحب نال اور انہاں نے بھائی طارق صاحب نال۔ اگے انتظار کری رہے۔ السلام علیکم۔ السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب قاسم بھائی، ماشاءاللہ، صاحب جی، صحت کیسی ہے؟ الحمدللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ قاسم بھائی، ٹھیک ہو؟ الحمدللہ، آپ ٹھیک ہے؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ الحمدللہ، شکر، الحمدللہ۔ تے ویورز، اس ٹائم میں موجود ہاں غفور بھائی نے گھر ایسر۔ تساں اکثر ولاگ ہی تکنے ہوسو کہ جس طرح میں اتھوں گزرنا سا، میں اکثر ایسر نا ذکر کرنا ہونا، اور جناب اس وجہ تو۔ کیسے دن گزرے؟ اللہ نا شکر سر، 2 ہفتے پتہ نہیں چلیا۔ اچھا، تے صحت ہن ٹھیک ہے؟ الحمدللہ، اللہ نا شکر۔ اساں تساں نا بڑا انتظار کیتا، کیونکہ اساں نا پلان یہ سی کہ جناب تساں کی پروجیکٹ نا وزٹ کراساں، ٹھیک ہے، جس طرح اس نے ڈیسائیڈ ہویا سی، لیکن تساں نی مصروفیت نی وجہ تو تساں میرپور نہ آئی سکے، تے اس وجہ تو اج تساں کی ملنے واسطے دوبارہ آئی گئے ہاں۔ تے کیا آخنا چاہنے ہو جناب، اگر تساں اتھا یہ سمجھو کہ تساں پلا پر ہی کھلتے ہو۔ سر جی، تھینک یو، تساں نا بہت بہت شکریہ۔ پہلے تساں نا جے تساں سپیشل اتھا آئے ہو، بڑی تکلیف کری تے بہت بہت شکریہ۔ معذرت چاہنے آں جناب، بہت دل سی کہ پروجیکٹ تکاں اپنی اکھیں۔ بالکل۔ بہرحال چلو، انشاءاللہ جینے رہے تے نیکسٹ ٹائم جیڑا افتتاح ہوسی، اس ویلے انشاءاللہ اساں اتھے موجود ہوساں، جینے رہے تے انشاءاللہ۔ انشاءاللہ۔ تساں نا بہت بہت شکریہ، تساں جیڑے آئے سپیشل۔ اتنا زیادہ تساں کی لگاؤ ہے اس پروجیکٹ نال کہ جس طرح بندہ حرم وچ جانا نا، کیا خیال ہے طارق بھائی؟ تو اس طرح بندہ اپنے واسطے بہت کچھ منگنا ہوا ہے۔ کیا خیال ہے؟ بالکل۔ لیکن انہاں اتھے بھی جناب نے پروجیکٹ کی یاد رکھیا، مسجد نبوی گئے تاں بھی حرم وچ۔ جی، بالکل صحیح۔ اتنا زیادہ تساں کی اٹیچمنٹ ہے اس پروجیکٹ نال؟ سر جی، محبت ہے، کیونکہ آخنے نے وطن نال محبت ایمان نی نشانی جیڑی ہے۔ بالکل۔ تو بہرحال اس وجہ تو محبت ہے کہ جی، ایک جیڑا کم ہے نا، بہت ضروری ہے کہ یہ چیز ہونی چاہیے، ساری اپنے عوام کو فائدہ ہوسی اس چیز نا جی۔ صحیح ہے۔ تو اس وجہ تو اساں الحمدللہ دعا کر رہے ہیں کہ اللہ کرے جلدی مکمل ہوئے۔ سنیا کہ آخنے 14 اگست اس نی اوپننگ ہوسی۔ انشاءاللہ، پوری کوشش ہے۔ انشاءاللہ، انشاءاللہ، اللہ نے چاہا تو اساں اتھے ہوساں، موجود ہوساں۔ انشاءاللہ۔ اور تساں نال جلساں انشاءاللہ پروجیکٹ تک۔ انشاءاللہ جی۔ انشاءاللہ۔ انویٹیشن جیڑی ہے نا، ایڈوانس میں دے چھوڑنا ویسے۔ انشاءاللہ۔ تے جیڑے بندے تکن لگے ہن پل آلے جناب، ہن اگست کی تساں اوپننگ کرنی ہے، کیونکہ اسپیشل ایسے نے جناب انگلینڈ تو۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تھینک یو۔ اور طارق بھائی، تساں نی صحت کیسی ہے؟ الحمدللہ جناب، ٹھیک ٹھاک۔ کیسا سفر گزریا؟ ماشاءاللہ۔ بہت اچھا جی، بہت اچھا، الحمدللہ۔ بہت بہت مبارک ہے تساں کی بھی عمرے نی۔ جزاک اللہ۔ اگین، تے جناب، اج آئے آں، میں کہیا بھی تساں نال دوبارہ ذرا الوداعی ملاقات کری لئیے۔ تے کیسا محسوس ہوئی رہیا ہے ہن جانے نے ٹائم آیا؟ پاکستان آئے، اتھا بھی ماشاءاللہ اچھا ٹائم گزریا۔ بڑا زبردست سرپرائز دتا تساں ماشاءاللہ۔ ہے بے شک دن تھوڑے سن، لیکن ملاقات جیڑی ہے او ہوئی گئی۔ الحمدللہ، اللہ نا لکھ لکھ شکر ہے۔ تے ہن جناب تساں جائی رہے ہو تے کیسے ویسے احساسات ہونے؟ کیونکہ جس طرح بندہ اچھنا بڑی خوشی ہور جی ہونی ہے۔ تے جانے کی اجے ویسے جذبات ہونے؟ بڑا دل اداس ہے جی، بڑا دل اداس ہے، اللہ یقین کرو، دل کرنا رواں۔ پر اے کہ مجبوری ہے، مجبوری ہے، اتھا بھی اپنیاں فیملیاں، کاروبار ہے۔ جی۔ تے اساں کی جانا پینا ہے۔ تے انشاءاللہ زندگی رہی تے پھر واپس ایساں۔ انشاءاللہ۔ اے وطن اپنا ہے، اس طرح ساڑی پیدائش ہے اور انشاءاللہ اساں کی پاکستان نال، اپنے ملک نال، اپنے گاؤں نال پیار ہے۔ بے شک جی۔ الحمدللہ۔ بہرحال ہے کہ اے تساں نا ادھار رہیا جیڑا میرپور نا وزٹ ہے نا، او تساں کی ایک ایکسٹرا وزٹ سی۔ کیونکہ اساں نا ایہہ پروگرام سی کہ جناب پروجیکٹ پر کھلی گیا جناب، تے ساری تساں کی دساں وی، تے جناب نال تساں نال گپ شپ وی ہوسی۔ تے باقی بیساں وی، لیکن ہے کہ ہن مجبوری کہ ٹائم شارٹ سی۔ تساں نا بہت بہت شکریہ جی، تساں ٹائم دتا بہت زیادہ۔ تے ویور کی ایہہ آکھساں کہ انہاں کی ذرا زیادہ زیادہ لائک تے سبسکرائب کرو۔ بہت شکریہ۔ قاسم بھائی بہت اچھے انسان ہیں، دل والے انسان، محبت والے انسان ہیں۔ اللہ آپ کو لمبی زندگی دے اور آپ کو سدا سلامت رکھے، ہماری دعا آپ کے ساتھ ہے۔ آمین۔ تے بہت شکریہ۔ تے اپنیاں دعاواں چ یاد رکھنا ہے۔ انشاءاللہ۔ تے تھینک یو سو مچ۔ زندگی رہی انشاءاللہ پھر دوبارہ ملاقات ہوسی۔ انشاءاللہ۔ تھینک یو، جزاک اللہ۔ ٹھیک ہے غفور بھائی۔ تے بہت شکریہ۔ جناب، بہت بہت شکریہ ونس اگین جناب، تساں جیڑے اسپیشل جناب تکلیف ہوئی ہے بہت زیادہ جناب، میرپور بڑی یوٹیوب فیملی نا حصہ ہو، اور میں اکثر آخنا ہونا کہ بے شمار بندے نے جو ہماری یوٹیوب فیملی چ الحمدللہ، لیکن ہے کہ جیڑا پیار، جیڑا احساس، جیڑی فیلنگز انہاں نی ہے نا، او یقین کرسو کہ ہور بھی بے شمار بندے ہوسن، لیکن شاید او اظہار نہ کری سکنے ہوسن، لیکن انہاں اظہار کیتا ہوا ہے الحمدللہ۔ میں اس وجہ تو یہ گل آکھی ہے۔ تے اے سی جناب اج نا ولاگ ہے، تساں اتھے نی ساری اپڈیٹ تکی، اس تو بعد جناب سفر تکیا، تساں رستے نے سارے ویو تساں کی دسے اور جناب تساں نی ملاقات بھی کرائی ہے۔ تے اسے نال اجازت، چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑے اور بیل آئیکن کی لازمی پریس کرے۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ دوبارہ ملاقات ہوسی۔ اللہ سوہنے نے حوالے۔